تبریک باشه دیگه. سلامت باشی، تشکر، تشکر یک جهان. برادرها، شما هم تبریک باشد خو. و از این به بعد ما میگیم خو، باید بیخی شم نیت داشته باشه. اول همی خوبه خو. و دوی من همی که همی فیلم که بلده مثلا در ویدیو میدین یا در هر چیز میدین، برادرای خارجی ها که مثلا گوش میدین، نه، ما سلام بسیار زیاد بلده شی میرسونم. واقعا بلده باید کمک کنه بلده شمو که شمو در جای برسونه باید. انشالله، انشالله. خود خبر داری دیگه. دروش ماما این خیلی خوب. خدایی خیلی قشنگ بازی آقای نظری، کوروش. کوروش، کوروش، نه. دروش امور میگه قنجکش مچیا کسته چپلا مپلا کوک نه. ها، اور میگه. سلام آقای نظری. سلام، خوبی آقای حسن زاده جان؟ تو جور، بخیر، سلامتی؟ زنده باش، تشکر. بازی ختم شد، نتیجه بازی چه رقم شد؟ بازی ختم شد، خیلی خوب بازی کدی، 4-2 د نفع از مو شد، بردی واره. انشالله دیگه اینا رئیس ده راه پیدا کدی، دفعه دوم انشالله چهارشنبه بعدی اگر انشالله اگر تنستی تیم دیگر شکست بدی، دیگه موری بخیر. از گروه خو بال مورید؟ آره، از گروه خو بالتر موری. سلام آقای جعفری. سلام برادر، خوبی؟ بخیر هستی؟ بسیار خوش آمده. تشکر، زنده باشی. ماشاءالله امروز خیلی خوب بازی می‌کنیم، واقعا خوب بازی می‌کنیم. ما بسیار طرفدار هر کس که خوب بازی کنه واقعا دوست داره. آقای نظری را شما مینخشید که نمینخشید؟ ما ایر مینخشیم، ما از زمان وقت مینخشیدم. درست ممکن داره ما نمینخشید، ما چون یک آدم هستم که واقعا صبح تا بگاه کار مونم خو. یعنی ورزش هم دوست داشتیم که همی سال امیر زدیم خو. این نبود که مثلا ما از پول زیاد زده باشیم، امیر دوست داشتیم، شوق داشتیم، یعنی ورزش دوست داریم. ایرا در او زمان وقت در سورخرمه بازی می‌کردی، ما این نخشیدیم مثلا. تشکر. آقای نظری، شما چه ایشون هم مسئول زمین سبزه که همیشه وقت از دامردگو خیلی برادر تشکری نه، یک جهانم تشکر شی. دیگه کدام گپ خاصی ندارم. خب، کلی راجع به نفرای خو یک چیزی خلاصه بگی، چی رقم بود بازیکنای تو؟ کش داشت نداشت؟ بازیکنای امروز بهترین بازی را کرد. خصوصا رجب خیلی قوی بازیکن‌ها بود. توم د وسط خیلی خوب بازی کردی امروز. امروز بازی حرف نداشت. امروز خیلی خوب بازی کردی. خب رجب، تبریک میگیم برای کل مردم. رجب گل هم زد؟ رجب، آره، رجب سه گل زد. هتریک کرد دیگه. آره، آره، سه گل رجب زد، یک گل علی خان زد. خو، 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 خو. آره. صحیح دیگه، تبریک باشه دیگه. سلامت باشی، تشکر، تشکر یک جهان. برادرها، شما هم تبریک باشد خو. و از این به بعد ما میگیم خو، باید بیخی شم نیت داشته باشه. اول همی خوبه خو. و دوی من همی که همی فیلم که بلده مثلا در ویدیو میدین یا در هر چیز میدین، برادرای خارجی ها که مثلا گوش میدین، نه، ما سلام بسیار زیاد بلده شی میرسونم. واقعا بلده باید کمک کنه بلده شمو که شمو در جای برسونه باید. انشالله، انشالله. ما کل جان دمی نظرم. ایشون هم مسئول امزی زمینه. زمین مال امزی آدمه که جور کده، مسئولیت هم د دوش امزی آدمه که دامردار دعوت کده د جام امسال. تشکر از واقعا ما دوست داریم خو، بلده از ما هر کس که بازی کنه، یعنی فرق ننه، فرق ننه، حتی منطقه جاغوری باشد، هزار جای افغانستان باشد که بازی خوب کنه، ما مو دوست. تشکرش. شما آقای نظری، شما یک چیز را گفتین که امی بازی خو اگر ببرین کسته باز یگان نفر دیگه اونجا گفتین که یک چیز میسوزنده شده. آره، انشالله بازی که بردیم، انشالله باز اونام شاید تلفن کنه، خودگنج بازی رو مینگرنه که تیم دامرده در اینجی در مقابل دیگه تیم‌ها انشالله که در این اندازه رسیده. امیدواریم که خودگنج بفهمه دیگه، اور دیگه نیاز ده او نی که ما اشاره بیدیم ماره دیگه. خب. آره دیگه، مو نیاز دم زود ره دیگه که بخوای تیم کم پیشرفت کنه، انشالله دفعه بعدی بازی خیلی مهمتر میشه. صحیح. تشکر. از کی بازی دارین؟ نه، معلوم نیه. در قد مجری، همراه مجری. بازی بعدی همراه مجریه. مجری که دیروز بازی داشت خیلی. آره. دیروز نه، او موفق. انشالله، انشالله، توکل در خدا. به خاطر از اینکه وا ضعیف دیروز خوب بازی. تشکر از هر دوی شما. سلامت. شیرای چیز کار نیست. آقای نظری، شروع دیگه، هندوانه مو. هندوانه مو. هندوانه اورده. اینمیج ده سوختالاش دیگه تازه تاج ده بخواه اینمیج گفت دیگه رفیقان بایم هندوانه رو چک کنی، فعلا امیر بخوری. بیشید، بیشید. خود چیز نخره؟ مخره، مخره. خب، به نظریم که بازی رو برده ده، هندوانه نوش جان شم. بازی رو برده، هندوانه نوش جان شم. خود نوش جان از موی خانواده. شاید ناصری او خیلی خیلی قوی تیم ورزی کند کپر دیمور هم نببری دیگه. اگه پای می‌دادی چی؟ هم کتا کتایش، هم نماینده‌اش، هم اونجا هم ده ششته کتازیک دید نمی‌آمدی بهتر. ما شمو ر نکدم، منجی نکدم که پای. شما خبر ندارید تیم دامرده پیشرفت را؟ نه، اگه پای می‌دادی چی؟ نه، مو این دفعه دقیق بردم داد دیگه، بای خاک کو. اگه بای می‌دادی دیگه روی آبروی نداشتید به نظر. بای می‌دادی دیگه نه تماشچی می‌آمد، هیچ چی نمی‌آمد. دیگه کمک‌های بالایی هم ختم شد. پیرمردا زوریش از خوشحالی رفت در رسنه شاو شیشت. گفت مو فعلا امشاو نموری، صبح موری بازار بسم از رسنه می بازار کار داری، صبح بگای روز می. نه، اگر بای می‌دادید کمک‌های خارجی چه رقم بود؟ بای می‌داد دیگه کمک‌های خارجی قطع بود دیگه، نه تیم رو کس کمک می‌کرد. دیگه تو مار سیل که همونجی همو دو تیم چند کمک بلدیش هم داد. همونجی که لباس خو بدل که تول چیکت از لندن بلدیش هم رایی دیگه. مو که جوان دره شاید دل دم جوانا بوس کم فوتبال کم کمک کنه، هم بچای کم انرژی بگیره. خدای خیلی ده بین مردم کم میره بچا. گو برادران میر گوش کد دیگه. آقای نظری. جان. میگو کس تا هنوز کمک هم رایی کده نکده. کمک رایی کده، دو سه نفر امروز زنگ هم زد بیچاره، گو تشکر شیم رایی کد، انشالله دفعه بعدی وار بلی تیم مصرف نی که کم بازی کم هم قشنگتر شنه، هم سرعت چی بیشتر شنه دیگه. انشالله رفتیم دیگه، موریم دیگه، به چون چرا دیگه. نفرات چه رقم بازی می‌کرد امروز؟ او دکتر خیلی کوشش کرد که تیم دور بدیم، شاو میمان از ما باشید. این خان‌آباد مو این از طرف نزدیکای خرنه ایم، مو این شاو اینجی بیشی. موریسن خانه خو موری، دفعه دیگه بخیر ده بازی آمادی. این پیرمردار که میار ببری خدمت کن در مو میرسه دیگه. دکتر رحیمی. دکتر رحیمی واقعا دست درد نکنه. استاد رحیم از جا، نعیم حسینی از جا، کل مون شاو ششت مهمان از دکتر بود. دکترها خیلی تشکر کرد دیگه، گفت مو خیلی تشکر نشیم. دکتر هم خیلی تایه گرفت بلدی ازوا. تماشچی خیلی قدرم داد، دست درد نکنه. کل قنجقه موترای شخصی خو، قنجقه موترای شخصی خو. هم بچکچای ریزه را تا بلگ داد، دمش گرم خدایی. بازی بعدیش من رو اسکیه؟ بازی بعدی قنجقه چیزه؟ قنجقه ماجری. خب. قتی ماجری انشالله. درباره تیم ماجری کدام معلومات پیدا کدی که نکدی؟ چه رقمه؟ معلومات چیز که مو ایر برده او انشالله ده 100%، توکل ده خدا. توکل ده خدا. قدر کتم نگید یک زمان. نه، کتم نمگی مو. شیرایش خوب بازی می‌کنه. از خاطر شیرای خوب بازی کتم میگی. خوب بازی نکنه مو کتم نمگی. نه، همی کتا گفتو باز غیتا خود خبر داری دیگه. دروش ماما این خیلی خوب بازی. خدایی خیلی قشنگ بازی آقای نظری، کوروش. کوروش، دروش نه. دروش امور میگه قنجگش مچیا کسته چپلا مپلا کوک نه. ها، اور میگه کوروش. ببخشید ماما. ها، خواهش، خواهش کنم. پیش از بخور. تا چی قیتار بخوریم؟ تا چرپسکین پرده بخور. اتاق خاک پرتار نه کی برم شه. این بردم مدیون آقای نظری دیگه. نه، واقعا دست درد نکنه. آقای نظری نبود، شیرای رقم ترمز نمی‌خورد، رقم بازی. آقای نظری بین موتر یک خلطه بود. امو خلطه هم یک نشان میدی خود را، امو خلطه دمیز ویدیو. آره، بسیار تشکر از انور خوارزه گلزاری بخشجای که 15,000 افغانی کمک کرد. یک جهان تشکر است. بچا، یک صلوات بفرستید بلده اموات شی. اللهم صل علی محمد و آل محمد. چون شروع میاد. آقای نظری، شما هم چیز خبر دادین، وسایل های خره؟ وسایل ها را آوردادی. سامان. یعنی پیرانی تیمی چیز سرمربی. سرمربی. خوب عکساش از نزدیک بگیر که بچه وشونه کم لذت ببرستیم از بازیکنا. خو ایر د میدان چطور نپوش دادی تو؟ د میدان از خاطر که دفعه اول اونجا خیلی چیز بود، شلوغ بود. گفتم باش یک دفعه بازیکن‌ها رو یادآوری کنیم، یک دفعه یک گپ دیم قنجقش تا ما چیزیم داور بازی رو شروع که دیگه فرصت هم نشد. انشالله دفعه بعدی قنجق ماجری کی روی در روی شده، جنگ بوغا پایمال بوتک شد و او تیم مبشم. تشکر از کلگی شم. تشکر شما. تشکر آقای حسن زاده، تشکر از فیلم برداری، تشکر از